ملا جاپر و ڈکانی جنک۔ ملا جاپر ءِ مسیت چہ نمازیان دپا دپ ات۔ آ سک جذباتی واز کنگا ات کہ نمازیانی میانا آئی ءَ وشرنگ و ڈولداریں جنکے دیست۔ اے جنکا جاپر ءِ ہوش و سار وتی نیمگا برت۔ آئی ءَ واز ہلاس کت۔ راہ ءِ سرا اوشتات کہ آ جنکا بگندیت۔ کمے ودارا رند جنک مسیتا چہ در کپت۔ جاپر آئی ءِ رندا کپت۔ یک ہلوتیں جاہے آئی ءَ جنک توار جت۔ جنکا چک جت، دیستی ملا انت۔ ملا جاپر تچکا تچک وتی مول و مراد زبان ءِ سرا آورت۔ گوشتی، من چہ آ دمانے کہ ترا مسیت ءِ تہا دیست، وس و واک کن چہ دستا شتگ۔ تئی زیبایی ءَ منی سرئے ہوش برتگ۔ تئی وشرنگیا چہ من بے سار و بے سمایاں۔ بیا ترا اے شپی وتی سیگا کناں۔ منی درد ءِ دوا تئی شیرئیں لنٹ انت۔ جنکا درائینت، ملا، چہ تو چشیں ہبر و چشیں لوٹ ناروا انت۔ من ویلاکے نیاں۔ جاپرا گوشت، تو ہرچی لوٹے بلوٹ۔ من ساری آں وتی دین و دنیا تئی سرا ہیرات بکناں۔ جنکا دیست جاپر پہ اے سادگی چہ وتی لوٹا دست نکشیت۔ گوشتی، منا سئے ڈک شرط ہست انت۔ اگہ تو چہ منی ڈکاں دراتکے، تئی سیگا باں۔ اولی ڈک اش انت کہ تو ممبر ءِ سرا تبل بجنے و صحبت بگرے۔ جاپر حیران بوت۔ گوشتی، ساز و زیمل و صحبت مئے کرا سکیں ناروائیں کارے انت۔ اے و سکیں مشکلیں ڈکے انت۔ جنکا کندت و گوشت، اگاں منا لوٹے، ترا اے کار کنگی انت۔ جاپرا پگرے کت و گوشت، باریں تئی دومی ڈک چے انت؟ جنکا درائینت، مسیت ءِ تہا نمازیاں زاہ بدئے و بد و بیرائش بگوشے۔ جاپرا گوشت، اگاں لوٹے منا بجنائینے، دگہ راہ ہم ہست انت۔ گوں اے کارا نہ پہ من آبرویے مانیت، نہ جسم و جانے۔ جنکا گوشت، چو من چارگا آں، لازم نہ انت سیمی ڈکا درشان بکنن۔ ہدا را شکر کہ تو گوشے چہ وتی لوٹا دست کشت۔ جاپرا گوشت، سیمی ڈکا ہم بگش، بلکہ امیتے ببیت۔ جنکا گوشت، منی سیمی ڈک اش انت کہ تو مسیت ءِ ممبر ءِ سرا وتی شلوارا بکشے و وتی شرمننگانا نمازیانا پیش بدارے۔ جاپرا پسہ دات، جنک، چو من چارگا آں، ترا پہ من حب و واہگے نیست انت۔ ہر ڈکے چہ آدگرا سکتر انت۔ گڈی ڈک ءِ پیلو کنگا چہ پد باید انت اے ملکا یلہ بدیاں و تا زندگاں اے مردمانی دیما مکپاں۔ جنک وشنود بوت کہ چہ ملا جاپر ءِ دستا رکت۔ آئیا کندان ءَ گوشت، امیتواراں اے منی و تئی اولی و گڈی دیدار ببیت۔ ملا جاپر ءَ جنک ءِ پسہ ءَ گوشت، منا ملا جاپر گوشنت، ہچ کس منی دیما باج نبارت۔ تئی ڈکانی سرا پگر کناں۔ جاپر دومی شپا ممبرا شت و گوشتی، یکے چہ نمازیاں چہ منا نیکراہی جستے گپتگ۔ لوٹاں پسہ ءَ شمئے دیما درشان بکناں کہ شمئے نیکراہی زانشت گیشتر ببیت۔ جستی اش انت، مئے دین و نیکراہا تبلہ جنگ روا انت یا ناروا؟ جاپرا تبلے چہ وتی جولہ چیرا در گپت و تبلہ جنگا لگت۔ گوشتی، اگہ چو سادہ تبل بجنے، روا انت۔ آئی پدا تبل جت و گوں تبلہ توارا صحبتا لگت و گوشتی، اے دابا کہ گوں ناچ و صحبتا ہمراہ ببیت، ناروا انت۔ رند ناچ و صحبتا آئیا جنکئے نیمگا چمکے جت و اشارہی کت، اے تئی اولی ڈک۔ سیمی شپا جاپر ممبر ءِ سرا شت۔ آئی ءَ سوزناکیں موتکے پہ امام حسین ءِ سرا وانت۔ سجہیں نمازی گریوگا لگتنت۔ جاپر ءَ کوکار جت و گوشت، کئیا امام حسین کشت؟ منی بے پت و حرامزادگا کشت۔ شما چش پلاناں مات کو گوں وتی نامردی و بے وپائیاں کشائینت۔ اگاں شما بے پت و ماتاں امام حسین ءِ پشتا اوشتاتگ اتے، یزید چو گستاہ نبوتگ ات۔ جاپر ءَ جنک ءِ نیمگا اشارہ کت کہ اے ہم تئی دومی ڈک۔ چارمی شپا ملا گوں وتی تہاریں دیما مسیتا پترت۔ ممبر ءِ سرا نشت۔ نمازی حیران بوتنت۔ جستش گپت، ملا جاپر ترا چے بوتگ؟ پرچے وتی مورک مجینتگ؟ ملا جاپر ءَ درائینت، اللہ اکبر، اے میتگ ءِ ہدا زدگیں مردم ہچبر شر نہ بنت۔ چہ اشانی گناہاں آزمان لرزیت۔ واجہ ہدا تو وت اشانی سرا رحم بکن۔ بے قراریں نمازیاں گوشت، واجہ ملا، تو پرچے نہ گوشے کہ کئیا ترا چو پریشان کتگ؟ جاپر ءَ گوشت، اے گوشگی ہبرے نہ انت، بلے چی بکناں؟ لاچاراں شمارا بگوشاں۔ آئی ءَ درائینت، انشپی کہ من مسیت ءِ نیمگ ءَ آیگ اتاں، لہتے لات و لپنگائیں ورنا منی دیما اوشتات انت۔ گوشتش کہ روا نہ انت تو مئے مسیت ءَ نماز بوانینے، پرچیا کہ ما اشکتگ تو سنت نہ بوتگے۔ آ ممبر ءِ سرا اوشتات، وتی شلواری کشت، لنڈ ءُ لنڈ نمازیانی دیما اوشتات۔ گوشتی، شما وت بچارت و وت قاضی ببئیت کہ کئے راست گوشیت و کئے دروگ۔ ہاوند اے بہتام جنوکاں چک پروش کنات۔ رند نماز ءَ آ جنک ءِ نیمگ ءَ شت و گوشتی، امیت انت وتی کئول ءِ سرا بوشتے۔ جنک بے ہوش و بے سار زمین ءِ سرا کپت۔ ملایی جستش گپت، وتی جولا بہا کنے؟ پسہ ای دات، شما دیستگ صیادے وتی داما بہا بکنت؟